اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ، میں ہاں تہاݙا بھرا اشفاق اعوان۔ میلہ بامقام گاݙیاں والی کالونی تے، میلہ مالک سجو شیخ، حافظ گاݙی، اللہ بخش پتافی، ڈی سی گاݙی، ثناء اللہ جھنڈیر۔ اے میلے مالک ہن، پڑ دی پارٹی۔ بامقابلہ مہمان پارٹی حاجی اللہ وسایا دریک، طاہر بھٹی، ناصر بھٹی۔ مجاہد حسین کلاسرے دا اڄ دے میلے دا مقرر، بامقابلہ ݙاند اللہ وسایا دریک گھل۔ ݙاند پڑ دا کھاکھے دا، میلے مالکاں دی پارٹی۔ ݙاند اللہ وسائے دریک دا، ݙاند لاجپال، اڄ دے میلے دا مقرر۔ ݙاند شمل بھٹے دا، پارٹی اللہ وسائے دریک، طاہر بھٹی۔ ݙاند ناصر مستری دا، ݙاند کملا، ݙاند ناصر مستری دا، ݙاند کملا۔ ݙاند مجاہد سابقی دا، پارٹی سجو شیخ، حافظ گاݙی، نکا گاݙی، اللہ بخش پتافی۔ ݙاند بھائی ثناء اللہ جھنڈیر دا، ݙاند دا ناں سلطان، پارٹی اللہ بخش پتافی۔ ݙاند ثناء اللہ جھنڈیر دا، ݙاند دا ناں سلطان۔ ݙاند بھائی ڈی سی گاݙی دا، ݙاند ڈی سی گاݙی دا، پارٹی اللہ بخش پتافی۔ ایندا ناں، اے کیندا ہے؟ اے وی گاجاں دا۔ ݙاند جوڑا گاجاں دا، پارٹی اللہ بخش پتافی۔ مہر مجاہد کلاسرے دا اڄ دے میلے دا مقرر۔ چاچے اللہ وسائے دریک دا ݙاند لاجپال، اے جوڑا آپس وچ مقرر ہے۔ ہتھ دی کشتی۔ لاجپال تے ݙاند کلاسرے والا آپس وچ مقرر۔ جوڑا اے مقرر ہے سامݨے توں۔ ݙاند جمی اعوان دا۔ رضوان جھنڈیر دا۔ ݙاند ثناء اللہ جھنڈیر دا۔ ݙاند سلطان۔ نیو انٹری۔ سوار اللہ بخش پتافی۔ ݙاند بھائی سہارݨا دا۔ پارٹی طاہر بھٹی، اللہ وسائے دریک۔ ݙاند سہارݨا دا۔ ݙاند حاکم چانڈے دا، ݙاند بٹیرا۔ پڑ تے حاضر، پارٹی طاہر بھٹی، اللہ وسایا دریک، ݙاند بٹیرا۔ نعرہ حیدری! نعرہ حیدری! بندی تھیندی پئی ہے۔ اللہ وسائے دریک کوں پڳ بندا پئے، لاجپال ݙاند دے مالک۔ سجو شیخ اللہ بخش پتافی کوں پٹکا بندا۔ طاہر بھٹی ظفر چانڈے کوں، سجو شیخ پڳ بندا۔ حافظ گاݙی کوں پڳ ٻدھیج ڳئے، میلہ شروع تھیوݨ۔ سجو شیخ کوں پڳ بندا بندے، سجو شیخ۔ ݙاند فیاض سہارݨ دا۔ پارٹی طاہر بھٹی، اللہ وسائے دریک۔ پچھے ݙاند حاکم چانڈے دا، ݙاند بٹیرا۔ خان گاݙی پڑ تے حاضر۔ میلے دا پہلا جوڑ تلے شمل بھٹے دا۔ پارٹی طاہر بھٹی، مانو خان چانڈیا، اللہ وسایا دریک، ناصر بھٹی۔ تلے شمل بھٹے دا گاݙی والا۔ پڑ دا ݙاند، اتے ݙاند ٹیݨے گاݙی والا، پارٹی اللہ بخش پتافی، حافظ گاݙی، ثناء اللہ جھنڈیر، سجو شیخ۔ السلام علیکم کاکا، ٹھیک ہو، فٹ ہو؟ شغل ݙکھیندے کھڑے وے ساکوں ایویں۔ اڄ ثالثی تساں کرݨی ہے ول۔ ٹھیک۔ تھیندے۔ ٹھیک ہو؟ فٹ ہیں۔ تلے ݙاند شمل بھٹے دا پل 88 توں، اتے ݙاند ٹیݨے گاݙی دا پڑ دا۔ اتے پارٹی اللہ بخش پتافی، سجو شیخ، نکا خاں گاݙی۔ تلے پارٹی حاجی اللہ وسائے درگ، طاہر بھٹی، ناصر بھٹی، مانو خان چانڈیہ۔ چھوٹ ہو ڳئی۔ تلے شمل بھٹے دا، اتے ٹیݨے گاݙی دا۔ تلے سوار مانو چانڈیہ، اتے سوار اللہ بخش پتافی۔ تلے شمل بھٹے دا، اتے ٹیݨے گاݙی دا۔ ݙانداں دیاں لڑائیاں۔ ݙاند ٹیݨے گاݙی دا ون ہو ڳیا۔ گاݙی دا ون ہو ڳیا، مبارک ہووے اللہ بخش۔ سجو شیخ، ثناء اللہ جھنڈیر، تہاکوں مبارک ہو۔ نکا خان گاݙی تیکوں وی مبارک ہو۔ حافظ گاݙی، سارے دوستاں کوں مبارک ہو۔ رستے میݙے روکݨ پئے ڳئے، میݙے ٹکراں تے پلدا رہ ڳئے، ٹکر مکن بھونکݨ پئے ڳئے۔ ناصر مستری دا، پارٹی طاہر بھٹی، اللہ وسائے درگ، ݙاند کملا اتے۔ ڈی سی گاݙی دا، پارٹی اللہ بخش پتافی، تلے ݙاند ڈی سی گاݙی دا۔ تلے ݙاند ڈی سی گاݙی دا، اتے ناصر مستری دا ݙاند کملا۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار طاہر بھٹی۔ اتے ݙاند کملا، تلے ڈی سی گاݙی دا۔ آیا کملا۔ ݙاند کملا ون ہو ڳیا۔ کملا زندہ باد، ناصر بھٹی، طاہر بھٹی، تہاکوں مبارکاں ہوون، ݙاند کملے ون ہووݨ جا۔ ڈھیر ڈھیر مبارک۔ طاہر بھٹی، ناصر بھٹی، تہاکوں مبارک ہوون۔ علیکم۔ ٹھیک ہے، فٹ ہے۔ نکا خان میلے بݨائی پئے۔ تیݙی بڑی مہربانی۔ ٹھیک۔ ݙاند ناصر مستری دا ݙاند کملا ون ہو ڳیا، مبارک ہووے ڈھیر ڈھیر ناصر بھٹی، سارے دوست۔ شیمے چانڈے دا پل 88۔ تلے شیمے چانڈے دا۔ سجو شیخ دا، اتے سجو شیخ دا، میلے مالک دا۔ تے سجو شیخ دا، میلے مالکاں دا ݙاند اتے، تلے شیمے چانڈے دا پل 88۔ چھوٹ ہو ڳئی۔ تلے شیمے چانڈے دا، اتے سجو سابقی دا۔ اتے پڑ دا، تلے پل 88 توں شیمے چانڈے دا۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار اللہ بخش پتافی۔ اتے سجو سابقی دا، تلے شیمے چانڈے۔ آیا سابقی والا۔ ون ہو ڳئی۔ مبارک ہووے میلے مالک، اللہ بخش پتافی، سارے دوست۔ جمی اعوان دا، ماہر نواز دا۔ تلے پارٹی طاہر بھٹی، اللہ وسایا درگ، ناصر بھٹی، مانو خان چانڈا، تلے ݙاند جمی اعوان دا۔ پل 88۔ تلے جمی اعوان دا۔ طاہر سیل مین دا۔ طاہر سیل مین دا۔ اتے تلے جمی اعوان دا۔ اتے پارٹی اللہ بخش پتافی۔ چھوٹ ہو ڳئی۔ تلے جمی اعوان دا، اتے طاہر سیل مین دا۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار اللہ بخش پتافی۔ تلے جمی اعوان دا، ماہر نواز دا، اتے طاہر سیل مین دا۔ ݙانداں دیاں لڑائی۔ آ ڳیا۔ جمی اعوان دا ون ہو ڳیا۔ مبارک ہووے طاہر بھٹی۔ مبارک۔ مبارک۔ حیدر۔ اڄ دے میلے دا مقرر مہر مجاہد کلاسرے دا۔ ݙاند مہر مجاہد کلاسرے دا تلے۔ حیدر دا ݙاند لجپال، پارٹی طاہر بھٹی، ناصر بھٹی، مانو خان چانڈیہ۔ اتے ݙاند لجپال۔ اللہ وسائے دریگ دا۔ چھٹ ہو ڳئی۔ ݙاند ثناء اللہ جھنڈیر دا ݙاند سلطان، سوار اللہ بخش پتافی۔ شاباش سلطان، شاباش۔ شاباش۔ خیر ہو، ماشاءاللہ۔ کلاسرے دا اڄ دے میلے دا مقرر۔ تلے ݙاند مجاہد کلاسرے دا۔ ݙاند اڄ دے میلے دا مقرر۔ وسائے دریگ دا ݙاند لجپال۔ اتے ݙاند اللہ وسائے دریگ دا ݙاند لجپال۔ مجاہد کلاسرے دا اڄ دے میلے دا مقرر، ہتھ دی کشتی پڑ دا ݙاند۔ اتے ݙاند اللہ وسائے دریگ دا ݙاند لجپال۔ پارٹی طاہر بھٹی، ناصر اعوان، ناصر بھٹی، مانو خان چانڈیہ۔ اتے لجپال، تلے کلاسرن۔ تلے پارٹی اللہ بخش پتافی، سجو شیخ، نکا خان گاݙی، حافظ گاݙی۔ تلے مجاہد کلاسرے دا، اتے اللہ وسائے دریگ دا ݙاند لجپال۔ اڄ دے میلے دا مقرر، ہتھ دی کشتی۔ چھٹݨ واسطے ریڈی۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند مہر مجاہد کلاسرے دا، اتے اللہ وسائے دریگ دا ݙاند لجپال۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار طاہر بھٹی۔ تلے مجاہد کلاسرے دا، اتے اللہ وسائے دریگ دا۔ ݙانداں دیاں لڑائیاں۔ ݙانداں دیاں لڑائیاں۔ ݙانداں دیاں لڑائیاں۔ سرے والا دی تے اللہ وسائے دریگ والے دی لڑائی تھئی ہے، جو وی ثالثی فیصلہ آندے تو اڳڑے سے ثالثی فیصلہ ہووݨ والا۔ چپ کھڑے۔ جانور ہن۔ خدا کوں جند ݙیوݨی ہے۔ ݙانداں دی لڑائی تھئی پئی ہے، پیر ہی سڄن۔ چاوݨ وی کائنی ݙتے۔ ثالثی آواز، ثالثی آواز۔ تلے پٹ کے درات کائنی چاچر اندام چڑھائے، میرا بزرگ ہے، میں ثالثی آواز تھی ڳئی، رمضان خان گاݙی دی آواز۔ پہلا پٹکا اللہ وسائے دریگ دا۔ ݙاند لجپال دا۔ پہلا پٹکا اللہ وسائے دریگ۔ پہلا پٹکا اللہ وسائے دریگ دا، ݙوجھا مجاہد کلاسرے والے ݙاند۔ ݙوہائیں پارٹیاں کوں مبارک ہووے، ݙاند مقرر ہن، ݙاند چس چوا ݙتی۔ دریگ دا لجپال۔ ثالثی آواز، پہلا پٹکا لجپال دا، ݙوجھا کلاسرے والا۔ فیاض سہارن دا۔ تلے ݙاند مہر فیاض سہارن دا، پارٹی اللہ وسائے دریگ، طاہر بھٹی۔ ݙاند مہر فیاض سہارن دا۔ تلے۔ کول 88 توں۔ خان گاݙی دا ݙاند تارا۔ تلے ݙاند سہارن دا۔ اتے ݙاند نکے خان گاݙی دا ݙاند تارا۔ ݙاند تارا۔ تارا نکے خان گاݙی دا۔ ݙاند تارا اتے۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند مہر فیاض سہارن دا، اتے ݙاند ڈی سی گاݙی دا۔ تلے ݙاند مہر فیاض سہارن دا، اتے ڈی سی گاݙی، اپݨا، سوری، نکے گاݙی دا ݙاند تارا۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار اللہ بخش پتافی۔ آیا تارا، تارا ون ہو ڳیا، مبارک ہو۔ نکے خان گاݙی دا ݙاند تارا ون ہو ڳیا، مبارک ہووے۔ آ ڳئے ہیں پر دے گھنی پڑ ساہ منگدے۔ اچھا۔ اے ٻالے بھوڳݨ دا کم نہیں، پڑ سینے ٻلدی بھاہ منگدے۔ جݙاں ہتھاں دے وچ ہتھ پیسوں، خیر ہووی۔ ݙیکھسوں کیڑھا راہ منگدے۔ اساں لوک فلاݨا گاݙی ہیں، پڑ ساݙے کول۔ اوہ دل ساݙی یار بلوچ دی ڳالھ وی نہ رکھدے، سوچ واری ہے۔ معافی، معافی، معافی منگو۔ بھاویں ووٹ ݙیندے خاری ہے، ݙیندے خاری ہے، بھاویں کوئی ہووے، نہ منگدے کہیں توں ہاری ہے۔ وݙی آتی۔ جیڑھا نال منافق دے خود دا انگریز نشانی۔ خان، اللہ بخش پتافی، نکا خان گاݙی، ݙاند تارا بن ہوݨ۔ جانجے دا بٹیرا بغیر جوڑ دے ݙاند کوں پڳ مل ڳئی ہے۔ ݙاند بٹیرا۔